انشاءاللہ تعالی اے ٹوٹل کچرا چست کنگ بنت انشاءاللہ تعالی۔ چہ دراچی گند و گساں باند انشاءاللہ چست کنگ بو۔ او علاقہ انشاءاللہ صفائی بیتے۔ انشاءاللہ انسان کوشش بکن، ہر ایک مردمے وتی علاقہ تا ایکٹیو بہ بی۔ صفائی نصف ایمان۔ اللہ پاک گوشیت کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم بھی فرمائنی کہ اللہ گوشتا کہ کجا مردم را ذرہ دور، ذرہ برابر، یعنی ذرہ ہما چیزے کہ گندگ نہ بی، ذرہ بر یعنی ایمان بہ بی، مارا جنت تا داخل کنی۔ و صفائی چہ انسان را اے نصیب بیتے۔ صفائی سکا ضروری، جیسے کہ ترا پلاسٹک گند و گساں۔ نوں ما دگہ پروگرامے کرتگ کہ لہتیں ڈرم ما زناں، ما مردم کہ زیادہ کچرا دور دیاں روڈ سرا، ہمے میتگ تا ما کوشش کنی کہ آنی یک ڈرمبے بدیں، وتی ڈرمبے تا ہمے کچرا دور بدیں و میونسپل کمیٹی والا، لوکل گورنمنٹ والا آیاں کائے ہفتگ سرا چست کناں برنتش، پرچا پدا اے وڑیں گند نبی نا۔ انوں آستہ آستہ سالے دو سالے اگہ انوں جمع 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 یا ڈریر جوڑ با۔ انوں چست کنی ہے، پرچا کہ ادا علاقہ صفائی مسئلہ۔ ما امید کناں کہ لوکل گورنمنٹ پیشا تعاون کرتا، انگت تعاون کن۔ منتوار ہوں واجہانی۔ بھئی، کم کم محنت کو پچا اے سنگ چست کنگ بوتاں، یجا بوتاں، اے بھی یجا بوتاں۔ اور اے جاگہ والا سکا باز سنگ اتاں۔ اے سنگ بھی یجا بوتاں۔ اور ادا ما سنگ چست کو، اے بھی یجا بوتاں۔ اور اے سنگ بھی یجا بوتاں۔ اور آ سنگ بھی یجا، نوں صرف ٹیلا زورگی۔ انشاءاللہ تعالی میونسپل کمیٹی منی وہ رابطہ بوتا، لوکل گورنمنٹ۔ باند انشاءاللہ ٹوٹل علاقہ صفائی موتی کنائینی۔ ہرچی گند و گساں شما گندگ ات، کچرا گندے اش۔ اے باند انشاءاللہ چست باں شدا، ضرور چست باں۔ باندا لوکل گورنمنٹ والا پیداک انت، کسانیں ٹریکٹرے گوں، یک ڈمپرے گوں اش کائیں، ٹوٹل علاقہ انشاءاللہ ما صفائی کنانی انشاءاللہ تعالی۔ ما پدا اے ویڈیو ہم شیئر کنی۔ اے دوران سنگ چست کنی، اے وڑی سنگ کسا خطرناک ہے نہیں۔ اے سنگ مثال ایش نہیں، اے روڈ سرا کپاں، اے وڑی گولے۔ اے مردم را دور دیاں، خاص کر موٹر سائیکل آنا۔ منتوار واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی چینل چاروکاں بھئی سوب سرے۔ میں یک یک سنگاں چست کنانوں دور دیاں۔ روڈ سر سنگی چیزے شما گندے۔ چنی روڈ چکا، چنی اچانک گونڈو موٹر سائیکل گوں بھی لیٹی کپی۔ سر مارے پرشن، گڑا گڑا مرا پیسے تے انسان کہ اللہ پاک مارا عقل داتا۔ اے وڑے سنگی ما بگنداں چو دوری بدیں روڈ کنارے پدشر یجا ٹیلائی چیزی بزرگ بیات کہ دور دوری بدیں۔ بزنے ایکسیڈنٹ بوتا چہ روڈ کنارے گونڈو ونی موٹر سائیکل تے وڑے گولیں گولیں سنگ کائنت نا، ہمچنے موٹر سائیکل ٹائر چیرا گڑا گونڈو ایکسیڈنٹ کنان، دست پاد یکے پرشی، مسلمان تکلیف بی، کہ زالبولے گوں بی بی کپی، خاص کر ہر مسلمان ترا ذمہ دار پہ سمجھی، خصوصاً روڈ سرا کہ وڑے نیاما کرا مثلا وڑے سنگی شما گندی گولے کپتا، اے سنگ وترا وا وچس نہ کانگو دون چرا انسانی کی دوچو آنگو دوری دن۔ نوں ہر ایک کہ پرز بی کہ کم از کم ہر ایک مردمے ہما شما پنجگور مردم 10 10 منٹ، 15 15 منٹ اگہ وڑچو ہمت بکن، سوب سر نماز مسجد کرن، سنگی چیزی گندے چو یک سائیڈ ہما دور دیں جمعی بکن، گڑا آ جستے آ بیت پسل علاقہ صفائی ہمیں وڑا۔ صحیح ہے۔ شر، مہربانی، شکریہ ہو جاتے ہیں۔ شما ہمت بکن، انشاءاللہ تعالی درائیں کاراں اما شما یجب انشاءاللہ پنجگور مردم کناں وتی صفائی ما بائی مہمی بھی چیزی بھی علاقے تا گڑا ارما شری سر کناں انشاءاللہ۔ ما امید کنی کہ منی یہ ویڈیو شمارا پسند بیت، منتواراں واجہانی۔